راديو تግራይ ዜና ሓደ ሰዓት ጀሚሩሎም ንሓደ ሰዓት ክጸንሑ ክትከታተሉና ብኽብሪ ቀደም ግዛት ትግራይ አካል ግዛት ክልል አምሓራ ጌርካ በሚዲያታት ምግዋሕ አካል ጥሕሰት ውዕል ፕሪቶሪያ እዩ ካቢኔ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ وحسننا تحليو نمربتنا نخنملس توادد ቃልሲ ህዝቢ ትግራይ የድሊ ተመዛበልትን መርሐተ ሃይማኖትን ፕሮጀክት ሓደ ቅዱስ ንሓደ ስድራ ዝብሉን ካልኦት ዛዕባታትን እናዳህተሰት አንሄት ዝገብር ዜና ሓደ ሰዓት እንሁጁም ይርሎ ክብራ ሰማዕቲ ዜና ሓደ ሰዓት በምሳይ አባ ጽጋብ መስኪኢላ ቴክኒክ ዝዕለት በሓባር ብምዃንዩ ምሳና ጽንሑ فلما نباهم نفس سمعت إن أربعة حبريت أيوم. بريزيدنت جنرال تادس ورده مس دايركتور بروجرام لمعات ودب حوارات هاجرات أب إثيوبيا زربا كايدم. أتوم بريزيدنت مس بروجرام لمعات ودب حوارات هاجرات دايركتور بروجرام مس نواتن دايمت إنبران سراويت باسيل ماسي إسران خلتن ميازيا خلتشون عسر شوعتن أمت مرات أبزن بروم تانحيت بزعبا مس نواتن دايمت إنبران سراويت تجري زتيوم. كيد مس نوات أجرم تكالن دايمت إنبران سراويت تجري DDR قدم بسنكي تكنيكاوي تأجم تقاريو ومسمحوز حبرو بريزيدنت جنرال تادس ورده إذا خيدي ربحوا لعل سلاسوانا تتأنخروا كم زغتصل كليتهم مس بالسنبات أجرم تكالن دايمت إنبران سراوي تجري تتحيزو مملاس جزءات تجرين أب كبير كونتات زركبو تمزابلتن حبيرو كرئة زجباء زد أقصو بريزيدنت جنرال تادسة وعلى بريتورا كيتا شرارفة أب مفتسام نتجري يخون إثيوبيا زهبوا ربحات لعالم قانون استمال السلام كم زرقا جزء أجنزيبهم الحزيز جبر زلو خيدي DDR تطبق مخانوزنا أدو دايركتور بروجرام لمعات ودو حوارات هاجرات أب إثيوبيا بقديهم خيري تتأنخيرو نخقصل مس ناي فيدرال أكلاتن لجستي هاجراتن حبيرخا حفتي ناي متأخخاب سرح كمز سلاسل قليصهم بيت صحفة بريزيدنت كمز حبرو حزد ما كبرى سمعتي حدا تحسونا بخمنا بسمعتي كأربية حدا ميدياتات منجست فيدرالن كل الأمحران حاجة منجست إتا حجر وعلى بريتوريا بزت أبان بزت أحسن أجباب معرب تجري أكل جزءات كل الأمحرة خمس وانا تجيرو ترجعمتي مال اختطات كحالفو مجبر نوع على بريتوريا زت أحس بمخانو قلت أف الرمات كجبرلو كابيني جزء من محدار تجري أتحساسيبو يوهنس برهانة كم صعب كأربلنا يوم كابيني جزاوي من محدار تجري أب وناو قدات عمل كتو مجلسي أوتيوم كم زفلت إبل إتمجلسي كم هزبي نايهلونا مر تجارلو كنكايد دحر مصنح زلاقي تصعب أودو بناي مبال وعلى تختيمو أب كل تعلي كوينا سلامون بوليتيكاون قالسي إننا كايدنا مخنا كله زرد أيو يبل من أنت سلام كبال حق منجستا وصل تجري أنت ترجع أب تحت وررت زلوا خنا أب معقوي مأخلاص زلوا هزبنا نمجلسو زدن سهوت إن حرفه كم هزب توسختي واقع إن خفلنا أنت خنا وعلي بريتوريا بمول إنت كفتصم كوانات تثبيت زجبر كله إن فتصمنا نركبيبل كابيني جزاوي محمد تجري أب زبصو وانا مجلسي أنت خنا حدنا فدرال منجستي ميدياتات نايكل أمحرا ميدياتات كوميونيكيشن حق منجستي تهاجرن وعلي بريتوريا بزت سواء بزت حسن أجباب معربة تجري أكل جزء كل الأمحرة كما زخونة تجارو ترجعمتي ملقطات كحلفو إنها تجبر كم زلوا يجلز أبي ورح ميازاك تشين عصر تشوعة عامة مرت تراح كابز تم حلالفون متكاس بيت صحفة كوميونيكيشن كل الأمحران كوربوريشن برودكاستينج أمحران ميازا شمنت تشين عصر تشوعة عامة مرت يتكازي تولد يتكازي زبنتون بتجبر مسايد يتبق بطل أبي تحت زبل أرستي أبي زرق حوا ملقطي حمرة أكل كل الأمحرة كما زخونة جيرهم بمغرب بقلتي نوعلي سلام بريتوريا زي طبعا حق من قصتي تهاجر زي تحسن أزيو حد جنيا ملقتي أم حلالفهم يبل أب مجلسيوم تكال برس إثيوبيا كفلو عنقات جرينيا بوجنو ميازي حد كتشن عصر شعات عامة مرت أبزك على حزينا كل التزوات أمحرة مالتون جندر حمرة زرخب بروجكت من قدي يسجن مهلاو بمجلس حمرة أكل كل الأمحرة جيرو بمقرب تمساسالي حد جنيا زينا حيزو وزي منبارون اتمجلسي الزخاخر بتزامدي ميازي عسراك تشن عصر شعات عامة مرت كتما جندر نمل مع بالزبل أب كتما أديس أبا شرات أديس العلوت حلفتي فيدال منجستي أبز ترخبلو أبز تسالت أوتوت متأخخ بتليتون باسم والقيت صقد يساتي حمرة وفيا كم استمركته بقطتا بمرخبت حفاش بمتحلاف زون معرب تجري أكل كل الأمحرة كم زخون جركا ملقتن متحلاف استجبر وديت مخانو يبر زي كم زيز أمثلة تجبر نوعلي بريتوريا زي تحسن نستجمر كيد السلام زجودن جيت كدقس زخل بحتى وجدين أزيو حد جنيا تجبرن يول كابيني جزاوي من محدار تجري أبي زوجو وانا مجلسين كابيني جزاوي من محدار تجري إذا تجبر بتري كم
ዝኾነኖን እዚ ብወገን ትካላት ሚድያን ኮሙኒኬሽን ክልል ኣምሓራ ዝግበሩ ዘለው ሓደገኛን ተደጋገምትን ሽርሕታት ንማሕበራዊ ስኒትን ሕውነትን ክልቲኡ ህዝብታት ዝጎድእ ብምዃኑ ካብ ዘይግቡእን ውዕሊ ፕሪቶርያ ዝጻብኣን ተግባሮም ክዕቀቡን ንጽውዕ ይብል። መንግስቲ ፌደራል እውን እዚ ጉዳይ ኣጻሪዩ መእረምታ ስጉምቲ ክወስድን ነባሪ ሰላም ኣብ ምስፋን ቁልፊ ተራ ዘለዎ ውዕሊ ሰላም ፕሪቶርያ ብምሉእነት ንኽፍጸም ግቡኡ ክዋጻእን ጻውዒቱ ኣቕሪቡ። ክብራ ሰማዕቲ ተድምጽዎ ዘለኹም ካብ ኤጀንሲ መራኸቢ ሓፋሽ ትግራይ ሬድዮ ትግራይ ዜና 1 ሰዓት እዩ። ክብራ ሰማዕቲ ሕዚ እውን ዜና 1 ሰዓት እናቐጸለ ይርከብ። ኣብ ወረዳ ታሕታይ ቆራሮ ጣብያ ዓዲ ኮኸብ ካብ ወከልቲ ሕብረተሰብ ዝተረኸብሉ ዋዕላ ሰላም ከም ዝተሳለጠ ተገሊጹ። እቲ ዝተኻይደ ዘተ ኣብታ ወረዳ ገበንን ስግኣት ገበንን ክቕነስ ዝኽእል ሕብረተሰብ በዓል ዋና ኮይኑ ንክሳተፍ ርድኢት ንምፍጣር ከም ዝኾነ ተሓቢሩ። ዋና ኣዛዚ ፖሊስ ወረዳ ታሕታይ ቆራሮ ተጋዳላይ ምዕሾ ኣስመ ከም ዝገለጽዎ ከም ወረዳ ዝፍጽሙ ገበናት ኣቐዲምካ ናይ ምምካን ስራሕቲ ምስ ሕብረተሰብ ብምርድዳእ በብጣቢኡ ዝካየድ ዘሎ ዋዕላ ሰላም ወሳናይ ምዃኑ ሓቢሮም ከም ወረዳ ገበንን ስግኣት ገበንን ንምቕናስ ዝለዓለ ትኹረት ተዋሂብዎ ምህላው ዝገለጹ እቶም ሓላፊ መላእ ሕብረተሰብ ኣካል ሓይሊ ጸጥታ ክኸውን ይግባእ ኢሎም ንዝተዋደደ ጸብጻብ ዜና ጉዳያት ኮሙኒኬሽን ወረዳ ታሕታይ ቆራሮ እዩ። ኣካላት ፍትሒ ብዳጽነት ከይዓማ ዘይርጉእ ፖለቲካዊ ትግራይ እንቅፋት ይኾነን ከም ዘሎ ቢሮ ፍትሒ ክልል ትግራይ ፍሊጡ። ልዕልነት ግዝኣት ሕጊ ክነግስ ናጽነት ኣካላት ፍትሒ ክረጋገጽ ጊዜያዊ ምምሕዳር ምስ ሕብረተሰብ ተላፊኑ ክሰርሕ ይግባእ ተባሂሉ መሳርሕትና ኤፍሬም ገብረኺዳን ከም ዝስዕብ ድማ ክቐርበልና እዩ። ኣብዚ ሕዚ እዋን ኣብ ትግራይ ትካላት ፍትሒ ናይ ውልቀን ጉጅለን መሳርሒታት ዝኾናሉ ባይታ ሰፊሕ እዩ ዝበሉ በዓል ሞያ ሕጊ ኣይተወልዳይ ኣረጋዊ ካብ ፖለቲካዊ ውግንነት ነፃ ኮይነን ልዕልነት ግዝኣት ሕጊ ኣብ ምርግጋጽ ብነፃነት ክሰርሓ ይግባእ ኢሎም ትካላት ውልቀ ሰባት ዝተገደው ሕዘና የተሓከረ ዚያትን ከም መሳርሒ ብምጥቃም ናይ ባዕሎም ረብሓ ከረጋግጡ ዝንቀሳቀሱ ባይታ ሰፊሕ ዘሎ ኣብ መሬት ማለት ስለዚ هذا الحكرات دي ما خندتها على مثلا وسرود بتحجم مسحين زمسرات كبوليتيكاوي بتقولوا كبوليتيكاوي طالعه نتاخوينا نجا حتى تنسنا رغاغط نحب خدفي هذا الحكرات متنكا البوليتيكاوي مسرحون وسانترا يزلون كالات فتحي نصان غلصن كوينن ابايتا زرع صقم كفتحا لعل غدا خم زلون زحبرو ايتولداي بمنصرزي زتفلالي اكالات منغستن زي منغستان تكالاتن نصانت تكالات فتحي امرغغاص كسرحو لوم يبلو زوم أبايت هذا زلوا وانتي المفتاح اللي ترى يكون زلوا ونا بمنطر جي ترى أي وصفة تهزوي خد عندكشيكم ميديا واحد كلها أنا بزلنا يو بعرف أن يتحقق على كسر حلوة نزوم كسر حلوة بتفضل على كلات المستوون زي ما مستوى كلاتهم كله ذكالوه جبر له حسن جبر لعلنا حقته تخبيرو سلام حبرت السب مرققات كم زكال تكالات فتح زقاوة مالو علامة كفتما خمس قبان عدل زفتر كوينو نزن متكبار قراتنات كلون حدر الديت كفتر كم زقبان زحبرو دما أبيرو فتحي دايركتريت من محدار استفلا لي قبانات آيتا في السهاول درفا إليم نسا أكلات فتح كلوان تخوينة مجمرة قراتنات يزل قراتنات مالتها مالتيو مالت لعلنا حق نحر هدي اللي ويخع رلو أفلو قزات حق نحر دازي اللي حبرنا هالنبرين كلن زي الرداء مجمرة كفتر خلاله معرتهم خالوت نايل معات سرحتي أكلات فتحون كرأي خلاله سو قنص مقادي قصيلو قنص اندحرات فتح خاطو قنص تقاليلو بنقدم مفتاري كافزي آتم حادة تحتات مرقازي سلازي نزي سرح زي سرح وخل بجت اندحر دا تمديو عفتكال بأقواو كسرح زغول سو مياه مقصار مالتي مياه ونسألت كله مالو تدفن تلو خازي حتى تلو قلس زغوانا مسرح كما تخلالو دحرزي محبر ساقرات النسعة كله له قبولنات يلو قبولنات انتهلو تنتكالات فتحون سرحة بأقواو سرح الله دحوري تاكم نسيو سراجع فصل ما حق حلو تفصل من تحقي أزل على بركة صحيح أزل على بركة تحوص يتاخون الله سراجع سلام سراجع خونتات يلو كاب جبن ناس أزخون سرعة متكال ناس عنت كالات فتح مرققات مالتي زبالو أيتفسها كالات فتح خط انكرا فتح خنقص كل زملكة أكل تحوابي رخصر حلو خمس قبائي قلتو ندحر سلام زيلا ندحر مرقع زيلا ندحر جبن زبارة خط تقول ندحر نافتها بير جونس وننترليو معالتا جونس ترليو وتجونس تعالي لسرعة ندحر زيلكا نا خاز متصدي خونس كا خاز هادم سبي تقولنا تناكلات فتي تنكران تقولنا نصحنا سرحة تقولنا بأنصار زين تحدى سريحنا لو تنمسنا هل نازل ابنة اللني
بيت مخري وردا صراء ومبرتا ورا مريت برسات دنن سدت من أسين زي تفتحوا فتناتات اتا وردا خوينهم كاتسيلهم كم زلو فليطوم ات بيت مخري عبرو عاي زبن مبل 4 سرع قبائيو زاجد كفتحوا زي كالو صقمات بستوعدد منقد زي ممرح تولدو مخانو ابالات ات بيت مخري قليصوم مكتل افو قبائي اتا وردا ممهر قبر مدهن هايلو بوغنوم زقصلو زلو صقمات دو نكبلو بتخلت كسرحلهم كم بيت مخري ابتا زلا كيسي سرحت كتتلن قصصرن كم زكايدو اتحساسيبوم أما حداري وردات صراء ومبرتا أيتا خافتو برهانة أبز حلفو تشعنت أوارح كم وردا أفت أرى عدل سراح أم أكبت ألن حفت تفترون نتربحنت سدرا سواتن تملست تقادلتن كم أودما أبصحت مسارة لمعات حشافت أما كم زلو أبريهم كم تأبس أبو دايت كوميونيكيشن وردات صراء ومبرتا حزد ما كبرى سمعتي بزعبا مقرات حيل مبرهت زتمت تحستو يونا باخ مناف سمعتك قرب أب مسارة لمعات بتصح زلو عنوات نمقوت صار حيل مبرهتي مخنيات يخون كم زلو أقلقلوت حيل إلكتريك سمين ريجن قليزو أب ترانسفورمرن ناي مسمر جمداتن زقات أمزلو قدعات نمقوت صار حيل مبرهتي تأنك مخانو ترديو حبرة سب حقا زاي كخون اتتكال تسويعو كيروس كبرى سلاسة توسخ حزننا الله أبز تفلالي كوابتات كتما مقالة ببوان مقرات حيل مبرهتي إناقات أميركب نزي مقرات مسارات بمقبار تكالنا راري تقراي مسيت وكالا قلقلوت حيل مبرهت سمين رجن أي تحفتا ملما تانحيت أبز قبرنا الأوان نايتي زقات أمزلوت أقام مقرات انتبره كم زيبلو مقرات لله تفلالي من قديت حدا ياو مقالة رجن رجاو وشتي مقالة كاو ناري هابتشن سرحتتاتي سرح مقو مالتي ياو كاو زيهم تنا بعنجايت النوارة أو كونكريت ما مقيار سرحتي اللي سروح لو ببروغرام مالتي تخلى ياو لما مسمر لاتو زافات بحر زاف كلتات له بزيهم مخنياتون ياو حالفنا حيل مقرات قاتمي سالسا يونا مسارة المعات الصح عنوتر أو ترانسفورمرات أو مسمرات بتلاقي زخز أربع محلات ترجعامي الصح قدعات له مو بقوا مخنياتون لقاتم حيل مقرات له ياو تي رابعين دقنا ياو هاجر فرجعون لقاتم نحيل مقرات له بزيهم مخنياتات يومتهم نحيل مقرات لقاتم له مالتي ببوانو زقات أمزلو مقرات حيل مبرهتي نمستخخال كمتكال انت يتقبروا لكم من لحاتيتنا يوم ايتهافتامو لما انت ملسو فولنتري مسوحهم سرحتتات أو سومون ويا وقت سوم بروجرام لا تتحزى بمعرفة الطف نجار اللي بفولنتري بصراحة مقنعات نجورم نحيلي مقراص بروجرام حزنا يعني أنا قارئ أو مالتي أو نقارئ أول جزيون بميديا بالFM بحورة سو قد زكجت كبر نفلتينا قدمي ساعات مالتي تخلعي يعطينا أبزاف لاتو مسمرات نستم مداركتي أكلات نسوم بمنكر لما مسمر لاتو زافات لأورسو نحيل مقراتات الناس سعرتاتي كبري مالتي سالسا ياو بزنا مسرة المعات عنوتي أو ترانسفورمرات بزح قدعات يوصح له مالتي عم مسمرو بزح قدعات كاتم له مالتي سلازي أمون ياو خم مفتحي مس ناسطتها بوليس على مدارك كلات بمتحوار ترانسفورمراتون حلوة كبر له مستحورة السطحاوي تام مسمر الوصح قدراتهم أو حلوة كبر الموت نحيل مقراتات للناس هم يوم سعرتات كبر ومالتي أب ترانسفورمرن ناي مسمر جمدات زقات أمزلو قدرات نمقررات حيل مبراتي أنك مخانو تردئو حبرتسب نزوم مسارة المعات أب مكل خال حاجة زي كخون توم حلفي يجنزبو بكاوي إلا لو ترانسفورمرات ننحل حدو حبرتسب وخل حلوة كجور للمو كوا قدرات كلا خلني مسمر من تمساسالي مالتي كوا حليفي أو ترجعامي مقرات لقات إنه أبزنا زافات لا مسمر العطوية بتعمي ترجعام مقراتات كوا الفترة ساتون مسمر وش العطو زافات يومو زي أمون يوم الملكتهم بيت عيوتات فولي تخرت يوم تي لم مسمر العطو زاف عم مقراص وخل تحبر كجور تلو نحيلي مقراتات الناس عرضت تكبر الملختي للن أب مسارة المعات حيل مبرات زقبر متعررين تلو حبرتسب قدمو قدم مدلاو نخقبر تحساب بمقبر أقلقلوت حيل إلكتريك ريجن مقالة مس ميدياتات بمتحبار كمز وجوون أي تهفتامو حبيروم حزر ما كبرى سمعتي حدا حبريتا نافخنا بسمعتي كأربيا أب 3 أبيات تمرتي نا 4 شح تمهارو نتس مرمر عيني كمستخيدة تقليصو نتس مرمر عيني بيرو تمرتي بيرو أن تقراي لايت فور ذا وورلد تشايلد اي هيلز 1 2 3 I can see حفشوا هوسبيتال كيحان بحابار بمخانيو تخايدو أبيرو أن
متحابري اتي بروجرام ايت برهو قبر مريم اب 2016 عام تمرات تجمره بروجكت وفري نص مرمر عيني كساب حزي اب مقله زوبا دبو مبرقن ماخلاين نلعلي 40 تمحارو مرمرا كم استجبر حبيرهم كابزياتهم تجمر اي زلهم لعلي 700 منصر كم زلهم ترغاغيطو بنصاز تعدلهم كم زلون نايتوم زترافو اب ادجيت كم زلون حبيرهم ناي مرأي تجمر زلهم منصر كاب مجزاء بتوسخي ناي حكمنان مدحانيتن وصاي ملؤ بملؤ كم زشفن قليصهم نزي بروجكت دما لعلي 8 مليون بر تمديبو يسرحلو كم زلو بمرداء ات بروجكت وصيتاتون تجمجيمو ناب خالوت ابيات تمرتين مسفح كم سرح حبيرهم نايتي مقصلتا دما نسرحتنيات بيرو تمرت تግራይ ነፃ ምርመራ ዓይኒ ተኻይዱ ምክትል ሓላፊ ቢሮ ትምህርቲ ትግራይ ኣይተ እስማኤል አብዱራህማን ኣብ ተምሃሮ ዝተጀመረ ነፃ ምርመራ ዓይኒ ኣብ ሰራሕተኛታት ቢሮ ትምህርቲ ትግራይ ውን ምክያዱ ሕብረተሰብ ኣብ እዋኑ ምርመራ ከካይድን መነፅር ናይ ምግባር ባህሊ ከዓቢ ዝገብርን ኢሎም ተጠቀምቲ እቲ ነፃ ምርመራ ዓይኒ በጎኖም ብዓቕምን ግንዛበ ምንኣስን ከይተሓከሙ ከም ዝጸንሑን ሕዚ በቲ ነፃ ምርመራ ተረባሕቲ ብምዃኖም ኣመስጊኖም مسناي قدات تمرتي إنك وزعنا مز تتحيزو دما كبرى سماعتي عب زمانة تمرت قلت شحن 10 عام تمرت عبز وهاب بيراو فتنا شامنا كفلي صبغو صيت المركب زخل قدمه مدلاو يوجن مهلاو تمهارون ممرانن ملو قدامي بركي بيت تمرتي تعانا دوك قليصوم بتصحفت تمرتي كتما عدقرات عبز عامت اسات 1580 تمهارو شامنا كفلي بيراو فتنا كم زوسدو افليطو يزلو مسرحتنا راهي الارغاوي كم صعب تقربنا تمهارو شامناي كفلي ملوك قداماي برك بيت تمرتي ጫዓና ዱግ ኣብ ዝወሃብ ብሄራዊ ፈተና ጽቡቕ ውጽኢት ንምርካብ ዘኽእሎም ቅድመ ምድላው ይገብሩ ከም ዘለው ይገልጹ ከይድ መምሃር ምስትምሃር ሕዝን እحنا ሻምና ክፍልና ሃለና ጣዕም ጽቡቕ እዮም ዘምሁርና ወላ ሸውዓ ክፍልና ሃለና ወላ ዓመትና ዘለልና ኮይኑ ግን ብስተፈላለየ ሓገዝ ነገሩ ወላ ኣብ ሽፍት ገለና ጸውዑ ስተፈላለየ ሓገዝ ገይሮም ጽቡቕ ገይሮም ይምህርና ነይሮም ሕዝው ነው ሻምና ክፍሊ جنرال صبغتيت كنا بموال تيتوريال فولي حاجزنا نيتورك ناغوري مهرنا ايام نحنا ون تستمهرنا يا خينا بغزا بمدكامن كالوتناي قد محزنور جنرالات بمسرح صبغتيت نحنا نتصنع لنا نغطال خونس جلي بانك مانجر ኣብ ትምርቲ ኣብ ኩሉ ነገራት ኣብ ፍሉይ ሓገዝ ኣብ ቲቶሪያል ኣብ ኩሉ ጠንኪረ ይጽንዕ ብጣዕሚ ተግህውን ይመሃር ይሓትት ኣብ ተወሳኺ ክፍለ ግዜ ሓጋዝ ትምርቲ ብምምሃር ሕልፍ ፈተናታት ብምርዳእን ካልኦት ደገፋት ብምግባርን እቶም ተምሃሮ ጽቡቕ ውጽኢት ከምጽኡ ይሕግዙ ከም ዘለው ድማ መምህራን ቤት ትምርቲ የረድኡ ኣብ ሓንቲ ዓመት ክልተ ግዜ ምሕላፍ ሰለስተ ግዜ ምሕላፍ ነይሩ ኣብኡ ዓብይ ጽዕንቶ ነይሩ ኢለ ከምቲ ዝሓለፈ ግን ታይና ጌርና ነዚ ጸገምስ ከመይ ጌርና ንፍታሐየ ብዝብል ተንቢልና ከም ደቅና ጌርና እስኪ ዘንስራ حاولت نسرح لنا تدغاغم كو تيتوريال فلي حاجزنا بلنا نصعر لنا نهارنا نمتاي صبوقيت نهمصو فلي حاجز نحجزينا توتوريال نحجزينا تتاتون ننشمنا كفلي زخون كما بهيراو نرانا تمساسالي نزي حلف عمت نراها كما يكابزي ديمت يخون نزي تمساسال ديمت زبل كاول مصحفتي ناي مسرته فلطت هلو نشمنا كفلي زطقم بمحجز طرانيفنا صبوقيت نهمصو تمامرنا يخون تمهارنا يخون حايرنا نسرح لنا رئيس ممهر ملوك قداماي بركي بيت تمرتي ጫዓና ዱግ ممهر عالم برهان አበበ ሎም ዘበን ብሄራዊ ፈተና ንዝወስዱ ተምሃሮ ካብ ሕሉፍ ብዝሐሸ ኣብ ዝተረጋግዐ ኩነታት ኮይኖም ምድላው ይግበር ከም ዘሎ ይሕብሩ ኣብዚ ዓመት 84 ተምሃሮ ሻምናይ ክፍሊ ብሄራዊ ፈተና ያው ኩሉ ነገር ማልዮም ፈተኦም ግዛዕም ዘማልኡ ተምሃሮ ኣለውና ኣብዚ ዓመት ጽቡቕ ዝኾነ ዝተረጋግዐ እዩ ብትል ምኽምራሕ ዝኽእል ከምቲ ናይ ዝሓለፈ ይኮነን ጽቡቕ ከይዲ ምምሃር ምስትምሃር ንዮም ኣብዚ ዓመት ናይ ምሕላፍ ጥራሕቲ ይኮነስ ዝሐሸ ውጽኢት ኣምጽኦም ተወዳደርቲ ንኽኾኑ መሰረት ጌርና ምስ መምህራንና እናተዛረብና ንሰርሕ ኣለና ኢና ዝብለለና ተወካሊ ሓላፊ ቤት ጽሕፈት ትምህርቲ ከተማ ዓዲግራት ኣይተ ተስፋይ ስብሃት ሎሚ ዘበን ልዕሊ 1580 ተምሃሮ ሻምናይ ክፍሊ ብሄራዊ ፈተና ከም ዝወስዱን ኣጽጋቢ ውጽኢት ንምዝጋብውን ዝተፈላለዩ ቅድመ ምድላዋት ይስራሕ ምህላውን ይዛረቡ 15 ኣብያት ትምህርቲ ኣለዋና ኣብዚ ንኽፍተኑ ዝተመዝገቡ ተምሃሮ 1589 ተምሃሮ ንኽንፍትን ትልመለና ኣብዚ ስራሕናዮ ቅድመ ምድላው ስራሕቲ እንታይ እዩ ሓደ ተምሃራይ ብስነ ልቦና ተዳልዩ ንኽጸንሕ ምስ ኣብያት ትምህርቲ ናሰራሕና ጸኒሕና ኢና ፖርሽን ውን ብእዋኑ ንኽሽፈን ፖርሽን ዝሸፍን ከመ ኻር ጥራሕ ዘይኮነስ ዝግበሩ ሓገዛት ውን ብመልክዕ ፍሉይ ሓገዝ ብመልክዕ ቱቶሪያል ኣተኣሳሲርካ ዝግበሩ ስራሕቲ ናተቐላጥፉ
ወይ ጽቡቃት መንቀሳቀስ እናተገበሩ ናይ ምብቅቃዕ ስራሕቲ እናተሳለጠነ ክጸንሕ ተገይሩ እዩ ኣብዚ ህዝኒ ቀርብና ዘለና መዝገባ ናይ ተሻምናይ ክፍሊ ክንመጽእ ከለና ብተሓድሽ ቴክኖሎጂ ናይ አሰልጠንቲ ሰልጠና ተዋሂቡ ከም ከተማ ዓዲግራት እውን ብሰሙያታት ICT ንኩሎም ሱፐርቫይዘራትን ርእሰ ምራንን አመዛዝገባ ሓድሽቲ ቴክኖሎጂ ኦፍላይን ሰልጠና ተዋሂቡ 100% መዝግብና አዳሊና ንርከብ ማለት እዩ። ኣብ ሕሉፍ ዓመት ብሄራዊ ፈተና ካብ ዝወሰዱ ተምሃሮ ሻምናይ ክፍሊ ከተማ ዓዲግራት ልዕሊ 95 ሚእታዊ ከም ዝሓለፉ ድማ መረዳእታ ቤት ጽሕፈት ትምህርቲ ታ ከተማ የመላኽት። ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ዝተዋሃቦ ዕድልን ግዘን ብኣግባቡ ተጠቂሙ ጉዳይ ምምላስ ተመዛበልትን ስደተኛታትን ተጋሩ ቅድሚት ተሰሪዑ ክሰርሕ ይግባእ ክብል ጽላል ሲቪክ ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ጸዊዑ ኣብ ህልው ኩነታት ኣዲቡ ጽላል ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ኣብ ዘውጽኦ መግለጺ ሓድሽ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ዘርግሖ ትልሚ ስራሕ ኣብ ጉዳይ ምምላስ ተመዛበልትን ስደተኛታት ተጋሩ ግልጽ ዝኾነ ተግባራዊ ትልሚ ኣይቀመጠን ክብል ነቂፉ ብምዃኑ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ሕዝውን ዝተዋሃቦ ዕድልን ግዘን ብኣግባቡ ተጠቂሙ ቅድሚት ክስራዕ ዝግብኦ ጉዳይ ምምላስ ተመዛበልትን ስደተኛታትን ተጋሩ ቅድሚያ ክህቦ እቲ ማሕበር ጸዊዑ ጸላእትና ካብ መሬት ምዕራብ ትግራይ ብዝረኸቦ ኢኮኖሚያውን ፖለቲካውን ፋይዳ ጥራሕ ዘይኮነስ ትግራይን ህዝባን እዚ ከባቢ ብምስኣኖም ዝኸሰርዎ መጠን እናለክዑ ኩሉ መደያዊ ክፍኣት ተግባራቶም ኣጠንኺሮም ቀጺሎምሉ ኣለዉ ክብል ድማ ሓቢሩ ደጋው ተጽዕኖ ፌደራል መንግስትን መሻርክቱን ምስቲ ኣብ ትግራይ አጋጢሙ ዘሎ ክፍተት መሪሕነት ፖለቲካ ተደሚሩ ስቃይን መከራን ህዝብና ካብ ምግዳድ ሓሊፉ ኣብ ቀጻሊ መንነት ባህልን ቋንቋን ህዝብና ግልጽን እዋናውን ሓደጋ ኣውዲኡ ይርከብ ድማ ኢሉ ጽላል ሲቪክ ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ብምዃኑ ድማ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ፌደራል መንግስትን መሻርክቱን ኣብ ልዕሊ ህዝብን መሬትን ምዕራብ ትግራይ ዝኸተልዎ ዘለዉ ጉጉይ ኣላውን ከምኡውን ህዝቢ ምዕራብ ትግራይ ከም ህዝቢ ናይ ምብትታን ምጽናትን ኣካይዳታት ብዘይወዓል ሕደር ክስተኻኸሉ ሓላፍነት ወሲዱ ክሰርሕ ኣጥቢቕና ንሓትት ክብል ጽላል ሲቪክ ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ኣብ መግለጺኡ ሓቲቱሎ ካብ ናይ ተመዛበልቲ ጉዳይ እንከይ ወጻና ግዝኣታዊ ሓድነት ትግራይ ንምርግጋጽን ተመዛበልቲ ወገናት ውሕስኖም ተሓልዩ ናብ መረበቶም ንምምላስን ሓድነት መሪሕነት ህዝቢ ትግራይ ልዑል ግደ ከም ዘለዎ ኣቦታት ሃይማኖት ሓቢሮም መሳርሕትና ኢየሩሳሌም ገብረመድህን ከም ስዕብ ክትቀርበልና እያ መረጋጋጽ ግዝኣታዊ ሓድነትን ምምላስ ተመዛበልትን ሓዊሱ ዝተፈረመ ውዕሊ ፕሪቶሪያ ዛጊድ ብዘይ ምትግባሩ ስቃይ ካብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ዝተመዛበሉ ወገናት ሕዝውን ይቕጽለሎም ሓምሻይ ክረምቲ ኣብ ኬንዳ ኸይሕልፉ ኣብ ስጋ ዝርከቡ ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ኣብ ዝሓፀረ ግዜ ናብ መረበቶም ክምለሱ ሓድነት መራሕትን ህዝብን ወሳኒ ምዃኑ ኣቦታት ሃይማኖትን ካልኦት ወገናትን ይገልጹ እግዚአብሔር ኣምላኽና ኩለ ሓደ ኹኑ እዩ ዝበለ ተፋቀሩ በይናቲኩም ይዝበለና በብዘለኹም ተፋቀሩ ይዝበለና ስለዚህ በብዘለና አንተ ዘይ ተፋቂርና ትጥሜት ዞም ጸለኹለ ተሓድነት ዘይ ምህላው እዩ ጻም መከራት ሕማም ትሞት ኮታት ሁሉ ዞም ጸዘሎ ሓድነት ዘይ ምህላው እዩ ስለዚህ ናይ ተሓድነት ዘይ መጠርኖ ፊ እንታይና ኩሉ ነገራት ጸገምና ውሽጢ ገዲፍና ህዝብ ትግራይ ንምድሓን ሓደን ምዃን ያበቃ ሓምሻ ዓመቱ ዝሓዘ ከማ መቁ ገዙ ዝወፀ ወድማ ተሃያብ ህዝቢ ወይ ድማ ተለጋሰ ህዝቢ ዝነበረ ህዝቢ ወይ ድማ ተሰደድ ለውዓል ኮይኑ ሰደድ ዝነበረ ህዝቢ ኣብዚ መከራዚ ካብ ዝወደቀ 50 ዓመት ሒዙሎሞ ለዚ መሰረት ገይራ ዓለም ክትሕግዞ እዩ ዝግባእ ዓለም ከምቶም ካልኦት ዝተፈናቀሉ ናይ ዓለም ዘለዉ ማሕበረሰብ ከምኡ ምልክዕ ክትሪኦ እዩ ዝግባእ ዜጋ እዩ ዝመውት ዘሎ ሰብ እዩ ዝመውት ዘሎ ውልቀ ረብሓ ውልቀ ምሽማይ ዝብል ካብ ህዝብኻ ምውዳእ ታሪክ ካሊእ ይውል ካብ ክልልና ጀሚሩ ክሻፍ ፌደራል نقدم حنتا دو دقان تخبيرا جزءان تخبيرا نبدي حرويتها وقت تحرسن كتقط قطنيات جمر دقان تزي خبيرات مريت من ما يتقط قطنا يتحرسن أراوي زقدام ورون أو كنتي صغري نحنا ونكم يزقبر ذلوانا كاب كل الناس بسلطان جمر كان يعلم مش ما ينبر بأبو البرتوريا ولا تقوار قني اللي حادث ديما أنا يوعلو حادث ديما أنا يوعلو فيدرالي هون كل الناون أو كنور أنت خوينا ما بسلطان كتنبر حزب تخبير كاي حزب تام محادير كاي حزب أوجز أنت مليس كاي حزب تتعاقف كاي حدنا تفاتير كالي أنا بلعلو خوينكا حاولنا نزح حزب توتين كايو دحرت حزب مهلا أخا بعد أتيكم زور زردنا دياسبورا تجارو تمزابل تكملسو دمت أمن الناس معتاني حميم زبالو زم أبوتات حزون تجمع وجنوم ترديهم زجبرو وزنورك عالسي أنا خيرهم كقتلو يجبا إلهم ያው ተጥሚያት ኮለ ዝዩ ሓደ ጥሚያት ህዝብና ዝሃለቕ ለዝሞትሎ ካልኣይ ብናይ ስነ ልቦና ጭንቀት ርእሱ ተዛዊ ርእሱ ተዋላሽው ስለዚህ ነዚ ክድሕ እንተ ኮይኑ ግን ህዝብ ኮለ ናይ ፖለቲካ መራሕቲና ሓደ ኹን ክውን ኣለና ብፍላይ ሕዚ ገበርተ ሰናይ ላወጽሉ ኣብ ልኸድሉ ሰዓት ንርከብ ሕጂ
እሙሙና ብዙሕ ግዝና ዝነበሩ ማይ ዘቕርቡልና ዝነበሩ ሕክምና ዘቕርቡልና ዝነበሩ ሕማቕ ይጸብቕ እኽሊ ዘቕርቡልና ዝነበሩ ሕዝሶም ላለቀቁ ላወፁ ይኸደለው ኣብ ኬንዳ ማይ ዘቕርብ የለን ሕጂ ኣብዚ ሓዚ ሰዓት እኽሊ ዘቕርብ ኣካል የለን ስለዚ ኣብዚ ሓዚ ሰዓት እዚኣ ናይ ተጋሩ ሓድነት ዝጥንክረሉ እዩ ናይ ውሽጢ ይኹን ናይ ደገ ኣብዚኣ ድማ ዲያስፖራ ዘለኹም ከምታ ናይ ትማሊ ከምታ ትማሊ ከይተፈላለኹም ለ3 ዓመት ዝገበርኹምሞ ኣስተዋፅኦ ንኣዳ ኣለና ህዝብና ይመውት ኣሎ ህዝብና ይጠፍእ ኣሎ ህዝብና ፅንተት ይፍፀመሉ ኣሎ ስለዚ ህዝቢ ዓለም ሕዚ ክረድ ኣሎ ኣብ ለበልኩምሉ ሰዓት ዓለም ሰሚዕኩም ካብ ፅንተት ትወደአት ወዲኡ ዝተረፍና ልዘርኢ ንኸውን ሰባት ተሪፍና ኢና ሕጂ تزرق لكون استرافه حزب دم حزي أو كبير حرقاني بقلطف نام مربتنا بزي مملاسنا قداي موتن سقاين نخون لنا زبلو زم بوتات كله زملكتو أكل أم مملاس تمزابلتي تأمتجير كسرح تسوي عم كبرى سمعتي تدمت قوة اللخم كاب إيجنسي مرخبة حفاش تقراي راديو تقراي زينا حدا ساعتيو حزد ما حدا تقوما نبخم نبس سمعتي كعربيات تقوما وانا وحبريتا بي بي سي نزعدقو عماويل زد امتيو فابريكا سمينتو مسابو نزتو السنة اوان زتنح ببزحي بي بي سي زعينتو سمينتو نقطعدقو التدليو عماويل من كاي واقع سلزقبرة كاب علت إسران خلتن ورحي ميازا خلتشحن 10 عمت مرات جميرو اتعدل كتقومولو أمر باب حبريتو تقعي زلو كبرى سمعتي ون كم لتأكم كنحبر نفوتو كابز بمقصد ما بروجكت حدا قدوس نحدا سدرا زتأمت تحسوا إن أنا بخوم نبسمعت كنقرب حاجة سبكة زوبا مقرب تقراي حمورا بروجكت حدا قدوس نحدا بيتسب عرسة متحققات ألا وغيرو إذا بروجكت كان مربتهم استمزاب الوجنات نمحقق زخ المخانو دما تقاليوز يزولو يرسالم قبر مدهن توسخ حيزتنا لا أب منبر السلامة كساتي برهان أرثوذكس توحد بيت كريستيان تجراي حجر سبكة زوا معراب حمورا زت وتنم كاب مربتو نستمزابلن نستسددن حزب زوا معراب تجراي نمحجاز زخ البروجكت حدا قدوس نحدا بيت سوا عرسة متحجاز علاو خوينم بروجكت حدا قدوس نحدا بيت سوا عرسة متحجاز تمزابلتي زوا معراب تجراي نام مربتهم كساب زملسو زلوم محبراوي كتباون سن البناون تجمعات نمكلاز مخانو ليك أباباس حجر سبكة حمورا بوصاوناتنا إلى بريهم إذا كحجاز زقبام أكلات الناس نعنا بتي كوميتي بالنا الناس نعنا خنقربنا نسخاتكم دمو حادث نحجز زخافدكم أيكونن تنت حجزون حاجز دما بقات أنا فتحجز أكل نبعلو أكاونت ينزأتوا ملو أدراشة هو هذاكم يو ملو أدراشة ملو أكاونت ملو أنت قطر سلكي أفضل لكم ممكن كون بتقص أصروان دحر جزية أنا جلست على سبب حناية ثاني أساس حادث سبب حناية يلكمون أو قدم سوينا أو قدم زاويرن موجس الترخلو عبي منفساوي سبأوم متحبار زاد اللي كونتاتي زي زي بروجكت أب تأجم زركابو تمزابلتي أجلجلوت حكمنا منبر جزاء عدل صراحن عدل تمرتن كرخبو زجبريلهم حادث مخال مالت تازة تحتت $50 ياتا بروجكت $50 من الوقت نوانا تمنزيرانا بشدش شحن حمشتم يتنكباوي تخون بحزز الله من الزاري بحدا نمر بحدا نبلع بحدا نتحقاقز نردادا زبل سبأونت زتلابسه التحساس بايو ناتس انمبر تزول نجر تخافيلنا منبر انت جميرنا تعدنا انا تاخلنا ولا ثاني اشتي تجرايس نتجارو اخلتيا اكايد صراح منفساو كوليج فريمناطوس بصعاونو يوحنس بوغنم تمزابلتن محجاز كل ببعقمو كحجز تصويعم سلا እግዚአብሔር ዘቦናውን አፍታ ሀገረ ስብከቶም ከይዶም ህዝቦም መርሑ ወንጌል ከምሁሩ ሕዝኮ ዝሞተ ምንዛዝን ዝተጨናነቀ ምርግጋዕ ዳአዮም እንበር ና ወንጌል መምሃር ሆነ አተው እንታይ ቦታ ይብሎሙን معرف يبلوم لما عنتي افتح حدا ديبيتريوم افتح حدا صباح لما عنتريوم افتح حدا تريوم تمشوا يحضروا انت وقحي ومبصرقا مكينه يحضروا ارخفوا تግራይ ረኺውኝ ህዝብ ክፉ ይደቅ ስለዚህ እግዚአብሔር ይባርክኩም እስኻትኩም ናይ ዘኹም ሊቃውንተ ቤተ ክርስቲያን አጽንዕዎት ህዝብኩም ነምህሮ ይዘኻበልዎ እግዚአብሔር ጽባሕ ከውጓሕና ይኽእልሞ ሓደራ ሓደ ሰብ بسرعات بزلون بخموتين زردون بزفلطو
ዝርዳውን ብዝራኸበሉ ንዝረድኦ ኢና ክንከይድ ኢሉ ፕሮጀክት ተቀሪጹ ዘሎሞ እግዚአብሔር ይሓግዝኩም እግዚአብሔር ይባርከና ዘዘራርብናዮም ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ብወገኖም በመንበረ ሰላማት ሓሲቡ ዘሎ ፕሮጀክት ሓደ ቅዱስ ንሓደ ቤተሰብ ዓርሰ ምትሕጋዝ ጸገም ተመዛባላይ ዘቃለል ብምዃኑ ቀልጢፉ ናብ ተግባር ከኣቱ ይግባእ ኢሎም ካብ 2013 ጀሚሮም ዲያስፖራ ቅዱሳት ናይ ክርስቶስ ፍቅሪ ዘሎም ናይ ደቂ ሰባት ፍቅሪ ዘሎም ንሓጎዝና መጽዮም እዮም ህዝብ ኩሉ ብትወጽሉ ፕሮጀክት ሓደ ንሓደ ዝብል ርዱኡና ኢና ንብል ሓና ዝኩሉ ርዱኡና እግዚአብሔር ዓስብኩም እዩ ዓስበኩም ርዱኡና እዚ ፕሮጀክት በሃገረ ስብከት ዞባ ምዕራብ ትግራይ ሕሞራ አተሓባባራይነት ዝቆመን ብቡፃን አበው ሊቃነ ጳጳሳት አቡነ ናትናኤልን አቡነ ቄረሎስን ብላዕለዋይ ዝምራሕን ቀጥታዊ ክትትል ቁፅርን ዝግበረሉ ምዃኑ ንምፍላጥ ተኻኢሉ ሕዚ ድማ ክብራ ሰማዕቲ ሓደ ሓበሬታ ናባኹም ናብ ሰማዕቲ ከቕርብ እየ ኣብ ወረዳ ኣሕሳ ዝረኣዩ ዘለዉ ዘይሕጋዊ ህንፀት ኣባይትን ውራ መሬትን ብመረዳእታ ክፀፍፍ ብምግባር ዝወረሩ ኣካላት ሕጋዊ ስጉምቲ ከም ዝውሰዶም መተሓባባሪ ግብረ ሓይሊ ወረዳ ኣሕሳ ኣይተ ኤልያስ ገብሩ ሓቢሮም ኣብ መሬትን መሬት ትንከፍን ንዕሰል ብዝብል መሪሕ ቃል ተወከልቲ ጣብያታት ወረዳን ኣብ ዝተኻየደ መድረኽ መብርሂ ዝሃቡ መተሓባባሪ ግብረ ሓይልን ሓላፊ ቤት ጽሕፈት ዘፈር ሰላምን ጸጥታን ወረዳ ኣሕሳ ኣይተ ኤልያስ ገብሩ ዘይሕጋዊ ህንፀት ኣባይትን ውራ መሬትን ጠንቂ ሰናይ ምምሕዳር ኮይኖም ምህላዎም ኣፍሊጦም ኣብታ ወረዳ ብዙሓት ዘይሕጋዊ ህንፀት ኣባይትን ውራ መሬትን ካብ መምርሒ ኣዋጅን ደንብን ወፃእን ይውረሩ ምህላዎም ዝገለጹ እቶም ሓላፊ ተዋዲድኻ ምስራሕ ቀዳምነት ከም ዝውሃቦ ኣብርሆም ብብርኪ ወረዳን ጣብያታትን ተጣይሹ ዘሎ ግብረ ሓይሊ ቁልፊ ዕማማት ከም ዘለዎም ዝገለጹ ዋና ኣመሓዳሪ ወረዳ ኣሕሳ ኣይተ ሙዘይ ደበበ ብወገኖም ጠንቂ ሰናይ ምምሕዳር ኮይኑ ዘሎ ውራ መሬት ብምዕጋት መንበሪ ስድራ ስዋኣትን ሓርበኛታት ተጋደልትን ምርግጋጽ ብቀዳምነት ከም ዝስራሕ ኣብርሆም ርክብ ህዝቢ ወረዳ ኣሕሳ ከም ዝሓበሮ ካብዚ ምቕፃል ድማ ክብራ ሰማዕቲ ሓደ ትሕዝቶ እየ ናባኹም ናብ ሰማዕቲ ከቕርብ ዝረአ ዘሎ ናህሪ ዋጋ ኣብ ቁጠባ ትግራይ ልዑል ጸቕጢ ከም ዝሕደረ ኣብ ስራሕቶም እውን እንቅፋት ከም ዝኾኖም ማሕበረሰብ ንግዲ ከተማ መቐለ ገሊጾም እዮም ዘለዉ መሳርሕትና ሰለማዊት ገብረ ኣምላክ ተወሳኺ ሒዛትልና ኣላ ዝረአ ዘሎ ናህሪ ዋጋ ኣብ ቁጠባ ትግራይ ልዑል ጸቕጢ ከም ዝሕደረን ኣብ ስራሕቶም እውን ዕንቅፋት ከም ዝኾኖም ዘዘራረብናዮም ነጋዶ ከተማ መቐለ ገሊጾም ወናይና ህንፃ መሳርያ እንዲ ስራሕ ምንም የለ ዝሕሊ እንዮ አለትና ዛዓድ ኩነታት ጸሊዎ እንዮ አለስ ሰብሲ ሓሳው ኻሊ እንዮ እና ስራሕ ኮፊሊ ነው ነጋዳይ እሽተይ ነገር ብዝተፈጠረ ቁጽሪ ማሕበረሰብ ክሽብር ዘይምግባር ያው ናህናኳ ኮንስትራክሽን ስለዝኾነ ብዙሕ ኾነን በተለይ ኣብ ናይ ዝብልዑ ስተይ ነገራት ገለግን ብዙሕ ጭንናቅ ነገር ይረአይሞ እስ ማሕበረሰብ ካልእ ችግር ተዘይኾነ ተዋጋ ናይ ምቅያር ቀንዲ ሕፅረት ኣሎ ማሕስካይ ጸኒሕካ ዝኾነ ንብረት ሸይጥካዮ ትምልሶ በትሸጥካዮ ትኸልን ካብኡ ድማ ከስተመር ዘይምህላው ዋና ዕንቅፋት ስርዓቱ ዝሰሓተ ከይዲ ንግዲ ትግራይ ንምስትኽኻል መንግስቲ ብትኹረት ክሰርሕ ኣለዎ ዝበሉ እቶም ነጋዶ ፖለቲካዊ ዘይርጉእነት ብምውጋድን ሰላም ብምስፋን ሰላማዊ ሃዋህው ዝሰፍነሉ ባይታ ክመቻቾ ከም ዘለዎ ድማ ጸዊዖም መንግስቲማ ነለ ኩነታት ተረዲኡ ሰላም ተዝኾን ሰላም ተኾን ግዴታ ስራሕካ ተሓስብ እዚ ግና ዛዓዱ ኩነታት ተቃይር ይበብ ማዓልቱ እና ሰላም ነየለሲ ስራሕ ክስራሕ ይካዲ እና ሰላም ተትንኾን ንሓሸ ስራሕስ ክስራሕ ይንብል ስራሕ እንቅስቃሴ ተጠምዋሉ ኩሉ ዝለዓለ ማለት እዩ ዝቐሰነ ሃዋህው ዘይምህላው ዓደ ቅልውላ ምዃና ድሕርቲ ዝነበረ ኩነታት ሕዚ ድማ ሜስካ ቅሱን ህይወት ዘይምህላው ማሕበረሰብ ስጋኣት ከም ማዓልትና ማዓልት ዝውሕዝ ዘሎ ኩነታትስ እሱ ሓደ ኮይንካን ሰላም ዝሐሸ ማሕበረሰብ ቀሲን ዝነበረላ ትግራይ ምፍጣር كل خبب بجام متعارف نحنا حقن سرعتنا أخبرنا مخاد أفتنا سلام معسال سرح كله زملكته أكل بتلقى إنفستر بفوليت بابن متأمانين كسرح له ويلي إذا حسن زاجيد ملاش زيت وحبو حلف الزف لغحن ولدن عندما حنقو محبر السب نقدي كم زخون زحبرو اتهم نقادو جزيو من محدار تقراي مستملكتهم أكلات بمزراب فتح خمس يقبع دما يبلو أو تقراي لغاح أقل بلت لن أو تقراي قل بتعمل بوزع المخنياتات بزحات تبوزنيو أو زي نيشتي تنكركر ولا أعمن كابل كتاب عراض الله تن حبرت سرح محبراتين زين حبرت سرح محبراتين دما ريسورس يادلينيو مس انفستمنت مسناي مريت زلو غدا تتحيزو تخرت تزغبر خالوت انفستراتو نكمزو
ዘበረታትዕ ጉዳይ ስለ ዝኾነ ማለት እዩ ቀንዲ ዕማም ጊዜያዊ መምሕዳር ትግራይ ጸገማት ነጋዶ ንምፍታሕ ከም ዝኾነ ዝሓበሩ ፕሬዝዳንት ጊዜያዊ መምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ በብዓውዱ ዘለው ጸገማት ንምፍታሕ ምስ ዝምልከቶም አካላት ይዘራረቡ ምህላው ምስ ማሕበረሰብ ንግዲ ኣብ ዝነበሮም ጻኒሒት ገሊጾም ምንባሮም ዝከር እዩ ኩናት ኣዝዩ ካብ ዝሃሰዩ አካላት ሓደ እቲ ሃፍቲ ትግራይ ነውስ ወከፍ ቤተሰብ ነውስ ወከፍ ውልቀ ሰብ ዝነበረ ሃፍቲ ብምቅጻሉ ብምሕናው ሰብ ሃፍቲ ተኣሳሰረ ድማ ተመሳሳለ ኩሉ ዓቕምታት ሒዝኩም ኢንቨስት ምግባር ጀሚርኩም ካብ ዝነበርኩም ዝፍለጥ እዩ ኩናት ተጀሚሩ ኢንቨስትመንት ተቋሪፁ ንብረት ዓንዩ ልኣሕ ክትረኽቦ ይከኣልኩምን ምስኡ ድማ ኢንቨስትመንት ኣብ መምችቻው ናይ ባዕሉ ፀገም ዝኾኑ ነይሮም ብመንግስቲ ሓደ እዚ ንምፍታሕ ዝተኸደረ ሕቐት ኣሎ ብመንግስቲ ዝተገበረ ድጋፍ ኣሎ ብዝጎደሎም ኩሉ ይኸውን እዩ እታ ኢንቨስትመንት ጥራሕ ተድልያ መሬታ ምስ ካሊእ እያ መብራህታ ምስ ካሊእ እያ ኩሉ ሊስት ጌርና ተሽግራት ከመይ ጌርና ንፍትሓውን መን እንታይ ይፍፅሙን ገገዲአን ንፈትሐን ንኸውን ኢና ዝብል ግምት ኣለኒ እቲ ናይ ሰላም ፀጥታ ሽግር ግን ክፍታሕ ዘለዎ ፖለቲካል ምላሽ ዘድልዮ ነገር ኣሎ ካልኣይ ድማ ደንቢ ምኽባር ዘድልዮ ነገር ኣሎ ክልቲኡ ኣቃናጅኻ ክፍታሕ ዘለዎ መስለኒ كبرى سمعتي حزد ما تصابات سبورتنا بقم ناب سمعتي صغربلو جزء عير بتحلو نابو كسكركم يغني لي بتي فلما زينا وشتعد خجمر كله قدامي ديفيجن غانتا تግራይ ዝምት ይኸውን ሎማ አንተ ተኻይዱ ግጥማት ዘለዎ በከተማ ዓድዋን አክሱምን በዚ መሰረት ኣብ ግጥም ሲዝርከባ ጋንታታት ኣብ ምድብ ሲዝርከባ ጋንታታት ማርስ ምስ ዓዲ ጉደም ዘራኸበ ጾታ ባዕወት ጋንታ ዓዲ ጉደም ክልተን ሓደ ተዛዚሙሎ ከተማ ምኾነ ድማ ምስ ሽረንዳ ስላሴ ተራኺባ ክልተን ክልተ ዝኾኑ ውጽኢት ጾታን ዛዚመን ኣሎ ኣብ ምድብ ኤፍ ዝርከባ ካልኦት ጋንታታት ማይለሚንን ስሑል ሽረን ብንውን ግጥመን ካይደ ነይረን سعود شربي حدا نبادو كلتن حدا تعويت لهم رامع الدربعتون قبل أن تجمع يسرو حدا نبادو كم استعوتت كاب فيسبوك جت فيدرشن كو سجري تجري زرخونا يو حبريتا أما لقيتلو نبى كال حبريتا تنسجر شامبينا بشكلها تجري أبى كتم عد جرات نقص على كم زلزال ذكري زاجر سلست من خاطر كايرلو صباح دما حدا 150 كيلومتر بكورس دك تبعتيو نايبر خود الدرك السالتي بكورس دك تبعتيو تزنوحي نايد شامبينا زي ود الدريو عربي بكورس دك أنستيو حدا 100 كيلومتر شفنا ود الدر ناي كتم كسالتيو سنبت المعمزازمك خوني مالتي بكورسو دك أنستيو 6 كيلومتر بدك تبعتيو ون بكورس بتمساسالي 8 كيلومتر رحقات شفنا ود الدرات كم زسالتو كابتي قدمي لزوص مرها قبري مفلاط تخايلهم مس زيت تحازا غانتا بشكليتا مغلا 7 اندرتا بزعما زي بحفشام ابا زكايدتهم ودات انتاي غعزو انتاي عوتا مسغبام ابا شامبينا بشكليتا تግራይ ዘመስገወቶ ውጽኢት ከንታይ መስል ቀጻሊ መደብታ ጋንታ ታይዝብልማ መሳርሕትና ጽጋው ዘፈሩ አባላትታ ጋንታ አዘራሪው ዝስዕ ምድላ ወዳሊውሎ እስተኸታተል መለስ ንዝሓለፉ ዓመታት ጋንታ ብሽክሌታ ደቂ ኣንስትዮ ጥራሕ ብመሓዝ ክትወዳደር ጸንዕት ጋንታ ብሽክሌታ መቐለ 70 እንደርታ ኣብዚ ሕዚ እዋን ድማ ተቐዳድምቲ ደቂ ተባዕትዮ እውን ብምውሳኽ ኣብ ምውድዳር ትርከብ ኣብዚ ዓመት ኣብ ዝተኻየዱ ውድድራት ተንሓናሒት ጋንታ ምንባራን በቲ ውጽኢት ንሱ ንምቕጻል ኣብ ምድላው ከም ዝርከቡ ተጻወትቲ እታ ጋንታ በረኸት ደሳለኝ ተመስገን መብራቱን ሓበን ዳኘው ይገልጹ ኣብዚ ንሓዝናይ ዓላማ ብጣዕሚ ምክንያቱ ሓደ ውድድር ዓላማ ሓደ ውድድር ክትኣተልካ ክስዕረልካ ክትኣቱ ከም እንቱ حفشات الفلاجين حارس بهلا وتكنم صنايلنا أمن مالتي بزو واحد زلنا يلس تنكرنا صحنا صبوت تكنم صنايلنا حسب مالتي مقالة عندرتها صبوا لعلي لمصحلنا إنا علمنا جميرنا زلنا ياو بتو سلطانة ياو بزح سلطانة قسيمة أو متى تموكري أو زحلفون لي زهون ياو بزولة صبوا وتيتمتها أفتو زلوا ودرات تساتفها عوت من مخان علامة إزلنا دسالي عم جمامرو كش أخذ له دساليني جن ناقلعو منسك أكو سخنا عندنا نهم يرو بتم زلوا تتصاوتي زحشة وصيت نمزجاب كم استدلوا زجلت تدمع أسلطاني تدك توعتي جان تابشكليتها مقلسة عندرتا الماز قبلت اللاسية حافشاوي ترنيجو تبغى ترنيجنا نسرح زلنا بأنا زلنا نجر ودينا عند سرحنا إن نركب تم تتصاوتون أخذ مدلاو جيرنا إنا مزينا زلنا خلتش حن عصرت شوعة استمسرت جانتا إن حزنا زلنا تخجوروا زبقوا من جرم جمرة جيرهم لنا يوم أحد سير جزي شو من تسايكل يوم زو جانتا خم جانتا دون خبل تجير لنا يوم كم جانتا ما على سوا عندرتا جن بزح جزي أفت سايكل ما تندسر حاله بزخر كعذري ما ترى أو ساعات وندا تزي كيلو تنسايكلون كابت عمود عند أخونا ينزخدا جانتانا تمال نجوب مليونات كفيلو
ብስክሌት ኣምፂልናዮ ዕድቂ እውን ኣምፂልናዮ ሕጂ ከዓ ትጠይቕናዮ ዘለና በቲ ዝጠይቕናዮ መሰረት ከም ዘቕርበልና በዓል ሙሉእ ተስፋ እየ ማለት እዩ ዋና ስልጣን እታ ጋንታ ታደሰ ሚካኤል በወገኑ በዝሒ ተቐዳደምቲ ናብታ ጋንታ ንምውሳኽ ሕቶ ኣቕሪቦም ኣብ ከይዲ ከም ዘሎ ይገልጽ ክልተ ተጫዋቲ ሓደ ቡና ዓሉ ብወነኑ ገዲፍዎ ኦረዲ ስራሕ ክሰርሕ ኢሉ ገዲፍዎ ሓደ ዲስፕሊን ጠጠው ማለት እዩ ንኦም ልትኩ እንድሕለየሉ ኮይኑ ኩሉ ግዜ ነቲ ውፅኢት ክውን ሓደጋ ስለለውደቕካ ናቱ ትፅኢትና ተን ካልእት ጋንታ ልገብሮ ኣለዋ ተን ካልእት ጋንታ ለማልኦ ኣለዋ ናተን ንሪኦም ከማልኡና ልብል ተስፋ ነና ዓብዪ ጋንታ ስለዝኾነ ማንም ተጫዋቲ ክኣተሎ ማንም ኣሰልጣኒ ክኣተሎ ልትውፅኢት ኢሉ እንዳኣቲ ኦረዲ ልውፅኢት ልኸክተኣቲ ኢኻ ዝሮ ዝሮ ግን ዝሓለፈ ዝነበረ ውፅኢትና ግን እሱ ዓቂብና ኣብቲ ስቴጅ ለኣት ኢሉ ኣብቲ ተኣሽሙ ለኣት ኢሉ እውን ብሞራል ይኹን ተኣሽሙ ይኹን ተስፋ ሰኒቕና ንኡ ኣቢልና ኢና ክንኸድ ካብ ወፃኢ ኣብ ሻምፒዮንስ ሊግ ኣውሮፓ ናብ ዝጥምት ሓበሬታ እንትንሰግር ከለና ትማሊ ኣብ ፍርቂ ፍጻመ ግጥም ሻምፒዮንስ ሊግ ኣውሮፓ ጋንታታት ፒኤስጂን ኣርሴናልን ኣብ ኤምሬትስ ተራኺበን ጋንታ ኣርሴናል ሓደ ንባዶ ከም ዝተሰዓረ ዝዝከር እዮም ሜዳን ቅድሚ ደገፍታን ኣብዚ ናይ ትማሊ ፀወታ ግን ብዙሓት ፈተነታት ዘካየደትሉ ታክቲካል ብልጫ ኣሰልጣኒታ ጋንታ ሉዊስ ኤንሪኬ እውን ዝተረኣየሉ መድረኽ እዩ ነይሩ ኣብዚ መዳይ እዚ ሓይሎም ኪሮስ ተወሳኺ ፀብፃብ ኣዳሊና ኣሎ ኣብ ሊገን ብስመን ኾነ ብዝወሰደኦም በዝሒ ዋንጫታትን ክብርታትን ኣብ መሳርዕ ዝርከባ ክልቲአን ጋንታት ናብ መድረኽ ኣውሮጳ ክመጻ ከለዋ ግና ኩዕሶ እግሪ ካብ ዝዘመንሉ እዋን እትሒዙ ዋንጫ ዝበሃል ጥዕመን ኣይፈልጣን ብርግጽ ኣብ ጫፍ በፂሐን ዝተመልሳሎም እዋናት እውን እንተሃለዉ ጋንታ ፓሪስ ሰን ጀርመን ድማ ብሓይሊ ገንዘብን ክኹባት ተፃወትን ክትወስዶ ዋላ እኳ እንትፈተነት ክሰምረላ ግና ይከኣለን ነዘን ጋንታት እዚአን እምበር እቲ ሓድሽ ቅርፂ ቻምፒየንስ ሊግ ኣውሮጳ ኣብ ፍርቂ ፍጻመ ዘራኸበን ጋንታ ኣርሰናል ንጋንታ ሪያል ማድሪድ ደቂሳም ጋንታ ፓሪስ ሰን ጀርመን ድማ ንእንግሊዛውያን ጋንታት ሊቨርፑልን ኣስቶን ቪላን ረጊፅያ ናብዚ መድረኽ በፂሖም ቅድሚ እቲ ፀወታ ምጅማሩ ጋንታ ኣርሰናል ብመቕፃዕቲ ካብ ፀወታ ናይ ዝተገለፈ ቶማስ ፓርቲ ቦታ ንምሽፋን ጋንታ ፓሪስ ሰን ጀርመን ድማ ኣብ ሊጋ ብኒስ ገጠማ ስዕረት ካብ ሕልና ተፃወታ ንምውፃእ ኣብ ስራሕ ተፀሚደን የንቐንየን እቲ ፀወታ ምስ ተጀመረ ድማ ብፍጹም ዓብላላይነት ዝጀመረቶ ጋንታ ፓሪስ ሰን ጀርመን ኣብ 40 ደቂቓ ፍረፍሪላ ኣብዚ ዓመት ዓንዲ ሕቆታ ጋንታ ኮይኑ ዝርከብ ኦስማን ደምቤሌ ጎል ቁፂሩ መሪሕ ገይርዋ ኣብ ፈላሞት 20 ደቂቕ እውን ብዓብላላይነት ጋንታ ፓሪስ ሰን ጀርመን ዝቐጸለት ፀወታ ብድሕሪኡ እያ ጋንታ ኣርሰናል ደም ክትሰርዕ ጀመረት ብሰንኪ ሙብካር ቶማስ ፓርቲ ማእኸል ሜዳ ብኻልኦት ዝተዓብለላታ ጋንታ ነቲ ፀወታ ምቁፅጻር እውን ድኽመት ተራእይዋ እዩ ሓደገኛ ዝበሃል ፈተነ ዘካየደት ድማ ኣብ መበል 45 ደቂቓ ኮይኑ ማርቲኔል ዝረኸበ ዕድል እውን ክጥቀመላ ይከኣለን ንዕረፍቲ በዚ ውፅኢት ወፅአን ምስ ተመለሳ ብቕልጡፍ ናብ መጥቃዕቲ ዝኣተወት ጋንታ ኣርሰናል ብመንገዲ ሚካኤል መሪኖ ጎል ዋላ እኳ እንተቆፀረት ካብ ፀወታ ወፃእ ባራክ ጸደቀ ይካለትን ብድሕሪኡ እውን ናይ ሊያንድሮ ትሮሳርድ ዕድል ኣርሰናል ማዕረግ ትኸውን ዘኽእላ እዩ ነይሩ ግን ድማ ክትጥቀመሎም ይካለትን እቲ ፀወታ ከም ዝናበል ቀፂሉ ደቂቃ እናደፍአ ብዝኸደ ቁፅሪ ድኻም ስዒቡ ጋንታ ፓሪስ ሰን ጀርመን ድማ ኣብ መዛዘምታት ፀወታ ዝረኸበተን ዕድላት ተጥቀም ነይራ እቲ ውፅኢት ካብዝን ላዕሊ እውን ክኸውን ይኽእል ነይሩ እዩ ፀወታ ቀዳማይ እግረ ፍርቂ ፍጻመ ቻምፒየንስ ሊግ ኣውሮጳ ድማ ብዓወት ጋንታ ፓሪስ ሰን ጀርመን ሓደ ንባዶ መፈጸም ታሪኺቡ ድሕሪ ፀወታ ኣሰልጣኒ ጋንታ ኣርሰናል ሚካኤል ኣርቴታ ፓሪስ ሰን ጀርመን ዓብይን ጠንካራን ጋንታ ምዃኑ ብምጥቃስ ዝረኸብናዮም ዕድላት ዘይምጥቃምና ዋጋ ክፊልና እዩ ኢሉ ቀጻሊ 9 ደቂቓ ኣለና ኣይክብል እውን ናይ ምሕላፍ ዕድል ከም ዘለዎም ገሊጹም ካብ ክላረንስ ሲደርፍ ጀሚሩ ክሳብ ዋይን ሮኒ ብርክት ዝበሉ ተንተንቲ ርእይቶም ዝሃቡ እንትኾኑ ኣብ ተጻወቲ ጋንታ ኣርሰናል ናይ ስነ ልቦናዊ ፍርሕን ድኽመትን ከም ዝረኣዩን መራሒ ዝኾነ ተጻወቲ ከም ዘድልያን ይገልጹ እዚ ብቕዓት እዚ እውን ኣብ ፓሪስ ትድግሞ እንተኾይና ብሕዚኣ ነቲ ዋንጫ ክትቐብፀለዋ ዝበሉ ኮይኖም ካብ ስነ ልቦና ተጻወቲ ጀሚሩ ክተስተኻኸሎም ዝግብእዋ ነገራት ኣለዉ በሃልቲኦም ጆርጂያዊ ኪቪቻ ክቫራስኬልያ ዘርኣዩ ብቕዓቱ ብብዙሓት ዝተናኣደ ኮይኑ ማእኸል ተጻወታይ ጋንታ ፓሪስ ሰን ጀርመን ቪቲንያ እውን ክኸብት ፀወታ ተባሂሉ ተሓሪሎም ካልኣይ እግረ ፀወታ ክልቲአን ጋንታት ድማ መጻኢ ሰሙን ዕለተ ረቡዕ ኣብ ፓሪስ ክካየድ እዩ ምስ ሻምፒዮንስ ሊግ ግብር ዝተተሓዘ ካልእ ሓበሬታ ሎማዓንቲ ዝሳለጠ ሓደ መርሃ ግብሪ ከም ዘሎ ዝፍለጥ ጋንታ ባርሴሎናን ኢንተር ሚላን ዝራኸባሉ ፀወታ እዩ ዛጊድ ክልቲአን ጋንታታት ኣብ 16 መድረኻት ተራኺበን እየን ጋንታ ባርሴሎና 8 ግዜ ብምዕዋት 5 ግዜ ማዕረ 3 ግዜ ድማ ስዕረ ተመዝጊቢያ ኣብ ፍርቂ ፍጻመ እውን ኣብ 2010 ጆዜ ሞሪኖን ፔፔ ጋርዲዮላን ተራኺቦም ጆዜ ሞሪኖ 3-2 ዝተዓወትሉ ውፅኢት እውን ዝዝከር እዩ ኣብ ልዕሊ ርእሰ ምትእማን እያ ትርከብ ጋንታ ባርሴሎና ስነ ልቦና ተፃወታ ጽቡቕ ከም ዘሎ ዝፍለጥ እዩ ንምንታይ ሲ ኣብ ኮፓ ዴል ስፔን ኣብ ልዕሊ ሪያል ማድሪድ ዓወት ምዝጋባ ዝዝከር 3-2 ጽዋዕ ዓቲርያ መሪሕ ላሊጋ ስፔን እውን ከም ዘላ ዝዝከር እዩ በአንጻሩ ድማ ጋንታ ኢንተር ሚላን ኣብ ኮፓ ኢታልያ ከም ዝተሰናበተ ዝዝከር እዩ
بيس ميلان أبا سريع تالان ون بروما حدن بارد استسعرت له ناس سومن زيوت سيتايو نابولي ون مريحنة زركوت الله قات عمله كالي أب سريع تالان ون كلمة صوت هذه ببولنيا تسعرت الله قات عمل يرمو إنتر ميلان زيادة أب بستوسن ملكو أب صوت هنا تكايدو صوت أيلو مع أنت زكايد قلتم كلتين قانتات هانسي فليك نمادي زسعر سكواد قانتا برشلونة بقوم نتكسل فوتو هايلهم تصفيتي جبر من الباش نايكل تصوتي لو تطرحي جبر زخل ناي جافين كمون أروهان كالوتن بقام نسلف العدل سفيع كم زخنة يقول الله ستاني جانتا إنتر ميلان سيمون إنزاجي في المكر خلتها جانتا كتنا خروج تصفيتي جبريو بنجامين بافارد حزقونا في مقدات يزلو في مقدات زنبرم ماركوس ترام جن تاجانتا بقام نتكم سلف تجلس الله زي حدا تنكر زينا نجانتا إنتر ميلان يمباليكال بزخنة قتم كلتين جانتا ساعة 4 مشت لو ما أنتي زي فيلم صوتي زخون كبرت هبلي كبرها سمعتي كاب ايجنسي مرخبة حفاش تقراي راديو تقراي نأستات حادة ساعات زينا حادة ساعات حيدنا لكم قاربنا نيرنا زينا حادة ساعات بمللاي آوات سقاب مسكيلا تكنيك زالت بحبار بمخانيو مسقالوت مدلات راديو تقراي سنة يتعنيتون لكم سلام